الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد زاري دمو إن شاء الله يمن التواوسو سلا عند صحابة سلا عثمان رضي الله تعالى عنه قرآن قيال لو من ينت من عند مسألة من عند نبرة ورومي قرآن ورسله هنا إن شاء الله تني سلا ترجمه عثمان بن عفان بالال صحابي جليل رضي الله تعالى عنه تلق صحابانه صحابة مالت ملك النبي صلى الله عليه وسلم مؤمنا به ومات على ذلك الرسول عليه الصلاة والسلام أجنتوا أجو آمنوا بأجو بالزاوية موتى صحابة يبالال تلك ما أرقنا صحبة لا يعدلها شيء صحابة تلك درجانه رضي الله تعالى عنه الله ودو الله جوال وكلا وعد الله الحسنى صحابة باتك علي بجنة قال قبتن الله جوال من الله جل وعلا عثمان أبو عبد الله يبال الكنياو يا عبد الله أبات عثمان ابن عفان يا عفان لج عثمان يبال ابن أبي العاص القريشي قريش نقوساو يا رسول عليه الصلاة والسلام قوسان سبحان الله ثالث خلفاء الراشدين كلمة الكوج ሶስተኛው ላይ ነው የሚገኘው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሱናቸውን አጥብቃችሁ ያዙ ከተባሉት فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين ሱናን አጥብቃችሁ ያዙ የቅን ምትኮችንም መንገድ ያዙ አቡ በከር ዑመር ዑስማን አሊ رضي الله تعالى عنهم ሶስተኛው ኸሊፋ ነው واحد مبشرين بالجنة جنة لا كتبسمت صحابوች አንዱ ነው አስርቱ በአንድ ሐዲስ ከመጡት ማለት ነው አቡ በከር في الجنة وعمر في الجنة وعثمان في الجنة وعلي في الجنة ከተባሉት 10 مبشرة من ባሉት በአንድ ሐዲስ ላይ መጡት ማለት ነው فبشره بالجنة ما بلوى تصيبه ለዑስማን رضي الله تعالى በጀነት አበስረው ግን በላ ፊትና ይመጣበታል ብሎ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ተንብየዋል ትንበያው ተከስቷል ومن السابقين للإسلام እስልምና ላይ ቀድሞ ከገቡት ሰሃቦች አንድ ነው አቡበከር እንግዲህ ሰልሞ ካሰለመ ማለት አቡበከር አከባቢ ነው ሰለሙ ማለት ነው አቡበከር እጅ ነው ሰለመው እሱ ዑስማን ረዲየላሁ ተዓላ አን እድሜው 34 ነበር እስልምና ሲይዝ አቡበከር ረዲየላሁ ተዓላ ዳዕዋ አደረገለት ምን አለው ወይሐከ ያ ዑስማን አንተ ዑስማን ሆይ والله إنك لرجل حازم أنت قرات صونك ما يخفى عليك الحق من الباطل كنت النوشت مشم ليت تعوق على أنت وهذه الأوثان التي يعبدها قومك يتعوتوش هنشتوش حزبوش يمي عملكوث نقر هنشتوش ناتشو دينجاوش ناتشو لا تسمع ولا تضر أتسمع ما تقدام أتقم أي قدام ولا تضر ولا تنفع دينجاي ناتشو هنشتوش ناتشو أي تقوم أي قدوم أنت توقع فقال بلا آوالي قالوا عثمان أي تقوم أي قدوم من جاتوشنا الجوال إنها كذلك على عثمان رضي الله تعالى قال أبو بكر من على كذا هذا محمد بن عبد الله محمد الذي رسول صلى الله عليه وسلم قد بعثه الله برسالته إلى جميع خلقه الله مريد ستوت ودهن فترة على ملك وطاله محمد فهل لك أن تأتي وتسمع من استنانا سما وستوج لا يمي وراو يمي نافسون وري وشت تونا استقرب بلا سماع له سبحان الله حق قربوس السمانه እንጂ ውጭ ላይ طلعت የሚያወራውን ወሬ ከሰማ ሰው ሐቅን አይዝም አቡበከር ሐቅን ተረድቷል استناسما يا ابن الكرام ألا تدنو فتبصر ما قد حدثوك وليس راء كمن سمع لقطامي أنت وندم يتكبركو لمن تقربه السمام ما يتنا مسماتكو تلياينو قرب بلو بسما سويو حق الردال أهل السنة من الذي سماتون سياطفو قربوا يسمى سوق حق الردال وجه لاي سماتو يطفال رسول عليه الصلاة والسلام اندزينا بلو سماتون ألفتوال مشركوش እሱን ተውና ቀረብ ብለህ ስማ አለው አቡበከር በዚሁ ቅጽበት እሺ አለው ዑስማን እሺ አለና በዚሁ መሃል ላይ ረሱል አለይሂ ሰላም ከች ብለው መጡ ሱብሃንአላህ መጡና ረሱል ምን አሉት ያ ዑስማን አጅብላህ አላህን እሺ በል ተቀበል አላህን ኢላ ጀነቲሂ ወደ ጀነት ያስገባሃል فإني رسول الله إليك أني الله ملأكتني ودانت تلك يالله وإلى جميع خلقه
ወደ አላህ ፍጥረት ወደ አጠቃላይ ወደ ጂኒ ወደ ኢንስም ተልክ ያለው ዑስማን ምን አለ فوالله ما ملكت حين سمعت قوله ان اسلمت ራሴን መቆጣጠር አልቻልኩም አለ ይሄን ንግግራቸውን ሲሰማ እስልምና ያስኩኝ አለ شهدت ان لا اله الا الله وحده لا شريك له وان محمدا عبده ورسوله وداون شهاده ያዘ اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اسلمنا ገባ በ34 እድሜው رضي الله تعالى سبحان الله يلقب بالذنورين ذنورين ይባላል ذنورين የሁለቱ ብርሃን ባለቤት ለምን እሱ رضي الله تعالى የተባለበት የሁለት የነብይ ልጅ ስላገባ ነው ሩቅያ አገባ ታማ ሞተችበት ከዛ ኡሙ ኩልሱም ሰጡት ዑለሞች የሚሉት የነብይ ልጅ የሁለት የነብይ ልጅ ያገባ አንድም የለም ዑስማን ወጭ رضي الله تعالى عن ከአደም ጀምሮ እስከ መጨረሻ ማለት ነው ذل هجرتين ይባላል ذل هجرتين ሁለት ሂጅራ አድርጓል መጀመሪያ ወደ ሐበሻ የተሰደደው እሱ ነው ከዛ ሌሎችም ተከታትለው መጡ ከዛ በኋላ ወደ መዲና ከረሱል ጋር አለይሂ ሰላቱ ተሰደዋል ذل هجرتين ይሄ ለቀቡ ነው ዑስማን እንግዲህ ከቁርአን ጋር ወደ ዋናው ርዕሳችን ስንመጣ ዑስማን رضي الله تعالى عن ከረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ቁርአንን ተማረ ረሱል ይወደው ነበር يحبه ويكرمه لحيائه واخلاقه حياء نبره سن مغبار نبره كرم نبره يامنوت نبر يودوت نبر عثمان رضي الله تعالى በጣም ገንዘብ ነበረው ሙእሚኖችን ይረዳ ነበር ያመኑ ሰዎችን ይረዳ ነበር ጂሃድ ላይ ገንዘብን እጁን ዘረጋ ነበር رضي الله حياء ነበረው አንድ ቀን ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አይሻ ቤት አቡበከር አስፈቅዶ ገባ ባታቸው ተገልጦ ነበር نعم كذا عمر متى كذا عثمان ሲመጣ ረሱል ተስተካክሎ ቁጭ አሉ ባታቸውንም ሸፈኑት ማለት ነው ከዛ ከወጡ በኋላ አቡበከር ሲመጣ ጸጥ ብለ ቁጭ ብለሃል አልተቀየርክም ልብስን አልሸፈንክም ዑመርም ዑስማን ሲመጣ ግን ልብስን ሸፈንክ ተስተካክለ ተቀመጥ ካለቻቸው من رسول عليه من الوقت فكيف لا استحي ممن تستحي منه الملائكه እንዴት ከዚህ ሰው ሐያ አይዘኝም መላእክት ራሱ ሐያ ይዘዋላሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ይሄ መንቀባ رضي الله تعالى عنه لكن سلم قران تماره كرسول عليه الصلاه والسلام قران تماره من نبي الاسلام كسلمنا نبي ثم حفظه كذا بدرته حفظه حتى كان لا يفارقه كذا ولا قران አይለየው በጭራሽ ቁርአን ተለይቶ ታውቅ ዑስማን ለምንድነው ሁሉ ቁርአን የምታነበው ሲባል ይሄን ነበር انه مبارك يتبارك ነው جاء به مبارك يتبارك مكان ልጅ ተመጣው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ጅብሪል አለይሂ ሰላቱ ወሰለም ከዛ በኋላ حتى ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ቁርአን ሲጽፍ ነበር من كتاب الوحي وهي ከሚጽፉ ሰሃቦች አንዱ ነው ዑስማን رضي الله تعالى كذا በኋላ ደግሞ ቁጭ አላለም لم يكتفي عثمان رضي الله تعالى بتعلم القرآن تمره ቁጭ አላለም بل جلس لتعليمه قرآن ما استمرم جمره እሱ ነው እንግዲህ ሐዲሱን ያወራልን ኢማም አልቡኻሪ ያወራው የባዘገበው حديث عثمان رضي الله تعالى عنه خيركم من تعلم القرآن وعلمه كنانت بلاج ማለት ቁርአንን ተምሮ ያስተማረ ነው ቁርአን ማስተማር ጀመረ ማለት ነው ተማረ ሰራበት ማስተማር ያዘ ቁርአን ሐያቱ በአጠቃላይ ቁርአን ነበር ዑስማን رضي الله تعالى عنه እንደው ምን ነበር لو طهرت قلوبنا ቀልባችን ንጹህ ቢሆን ኑሮ ما شبعت من كلام ربنا አጠግብም ነበር ከአላህ ንግግር ልባችን ንጹህ ቢሆን ኑሮ የአላህ ንግግር አንጠግብም ነበር ይል ነበር ሱብሃንአላህ በቀን ውስጥ አንዴ እንኳን ሳይቀራ አያልፍበትም ምን ይል ነበር اني لاكره ان ياتي علي يوم لا انظر فيه الى اهل الله المصحف مصحف قرآንን ሳልከፍት አንድ ቀን አያልፍብኝ ማለት አልወድ ማለት ቁርአንን ሳይቀራ ወርዱን ሳይቀራ አይውልም ዑስማን ሱብሃንአላህ فبهداه مقتده ይሄን ታሪክ የምንማረው እንድንመራባቸው ነው ሰሃቦች صحابه رضي الله تعالى عنه نجوم السماء የሰማይ ከዋክብት ነበሩ ብርሃን ነበሩ الله اكبر الله اكبر وهو القائل من اللي عندهم تزغبوا الكسو حديث ضعف አለበት ይባላል ግን حبب الي من دنياكم ثلاث ከዱንያ ሶስት ነገር በጣም ወዳለው አለ
إشباع الجوعان يترابوا سووشن ماتقب وكسوة العريان راقود هاروشن ملبس وتلاوة القرآن قرآن بتأم يودنا برمانبب رضي الله تعالى اسنو راسوكو مصحف عثمان تبلو هون زي باتقالي اኛ ሀገር አብዛኛው ዓለም ላይ ያለው መጽሐፍ እዚህ ገጹ ላይ አለ መጽሐፍ ዑስማን ይባላል አሁን የምንቀራው እጃችን ያለው እኛው የምንቀራው ዑስማን ረዲየላሁ ተዓላ አንድ ላይ ሰብስበውታል ማለት ነው ዑስማን ረዲየላሁ ተዓላ መጀመሪያ ቁርአን እንደምታውቁት በግድግዳ ላይ በቆዳ ላይ በድንጋይ ላይ እንደገና በሰሃቦች ልብ ላይ ነበር ቁርአን ከዛ በኋላ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ከሞቱ በኋላ ቁርአን አንድ ቦታ ላይ ሰብስበው አንድ አደረገ ማለት ነው የተለያየ ቦታ ጻፉትን አንድ ቦታ ሰሃቦችን ሰብስበው ቁራዎችን አንድ ቦታ አደረገና ከዛ በኋላ አንድ ኮፒ ራሱ አስቀርቶ ወደ ተለያየ ሙስሊም ሀገሮች ላከ ወደ ግብጽ ላከ ወደ ኢራቅ ወደ ሻም ተለያየ ሀገር ላከ ማለት ነው ሂጃዝ ላከ ረዲየላሁ አሁን ያለው መጽሐፍ ዑስማን ይባላል እሱ ነው ሰበሰበው ይሄ መንቀባ ከዑስማን ደረጃ ክብር ዝና ከሚቆጠር አንዱ ነው ረዲየላሁ ተዓላ ዛሬ ሙስሊሞች ከትውልድ እስከ ትውልድ ትንሽ ሳይባል ሴት ወንድ ሳይባል የሚቀሩት የአላህ ጀለ ወዐላ ኪታብ አንድ ቦታ ላይ ሰበሰበው እሱ ነው ቁርአን ላይ ኢናያ ነበረው ረዲየላሁ ተዓላ hatta ኺላፋ መንግስትን ራሱ መንግስት ከሆነ በኋላ ራሱ መንግስትነት ከቁርአን አላዘናጋው ዑስማን ረዲየላሁ ተዓላ እንደውም ቁርአን ጋር ያለው ግንኙነት በለጠ ማለት ነው ሱብሃንአላህ حتى حسن البصري تلاقوا تابعي من الهلال ما مات عثمان حتى خلق مصحفه اسو كوبي نبر عند كوبي اسكرته نبر يا من كثرة ما ديم النظر فيه ብዙ ጊዜ ስለተነበበ ቁርአኑ ራሱ አለቀ ማለት ነው አለቀ በቃ በላብ አለቀ ማለት ነው ዑስማን ረዲየላሁ ተዓላ በጣም ስለሚያነበው አላሁ አክበር هم النجوم فساولها إذا اشتبت عليك عند سورة يا صاحب السبل هي نجوم وجناتو الناس كواكبتو جناتو صحابوش سلازي قرآن إن عثمان أي اللي أيوب نبرنا حتى رضي الله تعالى عندك بعند ركعة منوس 3 جزء أختمال لقد أصبح القرآن حياة عثمان هيوتو عثمان قرآن مالنا وأن عثمان ثبت عنه كسوت رقاقطال صلى بالقرآن كله في ركعة واحدة إن حجر الأسود في الحج حج بعد الرقبت حجر الأسود تقولوا لنقاي زند بعند ركعة كسورة الفاتحة كسورة الناس إن يزاري رمضاري التراوي لاي عند جزء من كرم بعند جزء نقول سووش دكمو كسلسل وطن ميقابطو ربيتاتشو عند جزء بسلاسة كلمة أختمنا السوقن بعند ركعة الله أكبر ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر الله لا قرأه قرنا قرآن الله قرأه عند ركعة الله أكبر إمام النووي رحمه الله قرآن بعند ركعة كاختم صحابه عند عثمان نويلان تميم الداري سعيد بن جبير الراسو رضي الله تعالى عنه كسو تيزوان بعند ركعة عند ختم مارنا حتى تلك سوهن راسو يسمانيا 8 عمت تلك سوهن راسو كقرآن التليم وكان يجلس بيت كنت بولو يقرال عثمان في بيته وهو ابن 88 سنة 8 عمت لا يهون راسو كقرآن التليم عثمان سبحان الله قرآن يقرأنا وتقدلوا راسو أهل الفتنة الخوارج مجمّنا سمونا تفوت اندزي نو وشت በተለያየ ተሽዊሽ አድርገውት ወጣቱን ኸዋሪጆች ተነሳስተው ከግብጽ መጥተው ተሰባስበው ተመካክረው ሰሃበተል ኪራም አብዛኛው ወደ ሐጅ በሄደበት ቤተ መንግስትን ለአንድ ወር በላይ አገቱት ማለት ነው ማንንም እንዳይወጣ ማንንም እንዳይገባ ምግብ መጠጥ እንዳይወጣ ለአንድ ወር ሂሳብ አደረጉት ዑስማን ረዲየላሁ ተዓላ ይሄን ሲያቅ እሱ እንደውም ቁርአን ላይ ጨመረ ሱብሃንአላህ አንድ ወር በላይ ነው ያገቱት ቁርአን ጋር በጣም መወጠር ጀመረ ቁርአን ጋር መቅራት ማንበብ ጀመረ حتى ياتي ساعه السحر የሱሁር ሰዓት ሲመጣ የሚገደልበት ቀን ላይ ሱሁር ሰዓት ሲመጣ ጾም ወሆ ሳይም ጾመኛ ነበር ቀኑ ላይ
فنام تنيا تنش انقلف ستنيا كذا ثم يستفيق كذا دمو دنقطو تنسى فيقول لزوجته لبالبيته من الاتال إني مقتول الليلة إني ذاري ما تلك قد النوالات أن دورا قطوت الله فتقول لا يا أمير المؤمنين أبدا أنت يا مؤمنوش أمير وي أيقول لهم لا يفعلوا أيرقوتم أيقول لهم هانتكو يا رسول صحابانا هانتكو جنة تمسكر الله هانتكو كذبوها لو وانجلنكو بالسرات قدام تبلوها من أرقينهم فقال لقد اسمنالت فقد رأيت رسول الله صلى الله عليه وسلم وأبا بكر وعمر إني ما بهلمي رسولنا أيتشالو أبو بكرنا عمرنا أيتشالو وقالوا لي اندزي قالوا نياله سوستم ستفطر عندنا الليلة زارين يغارو متافترو سبحان الله رضي الله تعالى عنه إن يغارو متافترو بلو نياله بزيو متاو قدلوا قاتلهم الله قدلوا نزار منيوش كلاب أهل النار يجعلنا من شوجة مالوت خوارج مجمرة سمون أدفتوت نبارة سبحان الله فأقبل على قراءة القرآن فدخل عليه أهل الفتنة فقتلوه ابن كثير رحمه الله من الآن وثبت أن أول قطرة الدم يمجمرة دم تأبتوا دم سفس يوردوا سقطت من عثمان وقعت على قول الله تعالى يا الله نقل القرآن لا يوردوا دمه من سورة لا يوردوا من آية سورة آل عمران لا ينو فسيكفيكهم الله وهو السميع العليم فسيكفيكهم الله لا أنت بكينا وهو السميع العليم السم سميم تم أواكي مملاك يميلوا آية ورده بزاو موت رضي الله تعالى عنه مجمع رسول عليه الصلاة والسلام فبشره بالجنة ما بلوى تصيبه منافقوش الله لك أبيزوجين ألبسوها منافقوش كانت اللي أولكو يفلقالوا نداد تولك الله شبلوتا الرسول عليه الصلاة والسلام عثمان شيخ الإسلام رحمه الله وكذلك إسر بيت كذي سيعمل على سوط مجرش علي وده قرآن زورة مجرش على اللي موسيل كارتو يموتو نعم إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر يملو قرآن أنقص كرتون يموتوا سبحان الله رضي الله تعالى عن عثمان وعن جميع الصحابة اللهم ألحقنا به في جنات النعيم وجعلنا من أهل القرآن الذين هم أهلك وخاصتك يا رب الله جل وعلا كصحابه تجمرن بجنة وسط يا قرآن سوتش الله يدرجن قرآن سمتو كسرتوبت أنببوت تررتوت كموت الله جل وعلا أرجن الله خاتمة جناب جلن وبالله التوفيق